او آ وترا مدن لیکی۔ ہاں۔ او گامیش مانا ہمی بوتا۔ درائیں مردم یا حساب نہ، دست 5 لکھ یا حساب نہ۔ حساب نہ، جی، ہاں۔ او انچیں مردم ہستیں کہ آئی مال بھی آپ۔ او بلوچی اچ گپ جو نا۔ راست۔ کشتگاں۔ کشتگاں، آؤ۔ یک چیزی لازم موجود ایں۔ انچو کہ ما شما سرپد ایں کہ بلوچستان ءِ ہرچ اچھا، ما شمارا چیزے پیش دارگ ءِ واسطہ ما اے راہ ءَ روگان ایں۔ انو ما شما گندگان ایں کہ اے بلڈنگ و اے چار دیواریاں اے مئے تربت یونیورسٹی ایں۔ ما اشی ءِ کرا یک راہ در کیتیں دیم پہ گرک و بلیدہ و زامران ءَ روتیں۔ ما دور نہ رویں، ما نزدیک ءَ یک جاگہ ہستیں، آ جاگہ انشاءاللہ ما سر بیں۔ شمارا آ جاگہ شمئے چمانی دیما ما گوازینیں، آ چے ہے، چے وجہ چیا مشہور بوتا۔ انشاءاللہ ما وھدے کہ اودا سر بیں، ما ڈیٹیل شمئے گوما پورا یا حال احوالی کنیں۔ شما تا آخرا مئے گوما ہمراہداری بکنے انشاءاللہ۔ اے گروک کے دمگ ایں، شمئے چمانی دیما شہ گوازینگانو۔ اے گروک کے بندات ایں، گروک کے بندات ہمدا چہ شروع بی۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان باتے، سکتی و سوری شما ہچبر مگنداتے۔ اے نیلیں آسمان ءِ جمر ہرچ وقت ءَ شمئے سرا ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا باتے۔ گلیں راج، انچو کہ ما گپ جتگ کہ ما انو اتکگیں گروک کہ اے ابتدا ایں، شروعات ایں۔ ادا یک کوہے، ادا پدا بانڈمے لڑتا۔ اے گوں بلائیں واقعہ ءَ، گوں بلائیں بلوچی بتل ءَ گوں ما ایشی یک سمبندے ہستیں۔ مرچی ما ہمے درگت ءَ اتکگوں اے دمگ ءَ۔ من لوٹیں کہ اے مثال ءَ کہ بلوچ بار بار آں کہ تاریخ ءِ توکا اوں داتگیں، ہنو بھی دیگا انت۔ اے مثال ءَ چی واسطہ دیاں؟ اے مثال کواں ٹیمبا شروع بوتا، کجیں مردماں، کجام واقعہ ءِ سرا، کواں گپے سرا اے مثال دیگ بوتا؟ مرچی ہمے درگت ءَ ما شما حال احوال کنن ءَ کم شمارا اے جاگہ کم پیش داریں۔ اج شمارا مئے بریک کوہ پیش دارگانو۔ چونی لوکیشن ما شمارا گوشت کہ اے گروک کے ابتدا شروعات ایں، گروک ندی ءِ یا کہ دریا ءِ یا کہ شیپ ءِ۔ اے بانڈم ءِ، اے چون کوہ ءِ، اے انو لوڑتا۔ بلوچی ءَ یک بتلی مثالے دیاں کہ گوشت گامیش ءَ پجتا اور مال گورا۔ ساری مردماں گوشتگ کہ انو ترا مال است نا، تقریباً 40 50 پسی با اور یک دو گوک ترا است نا۔ ہاں۔ باقی گاڑی ترا اللہ تعالیٰ داتا نا۔ جی ہو۔ ساری مردماں گوشتگ کہ مال مئے پیش و گیش بلوچ کہ بوتگ، اشاں گوشتگ کہ مال گورا پجتا اور گوشت گامیشا۔ جی ہو۔ نو تو وتی پتے کرا یا کہ وتی پیری کماشانی کرا اے گپ ءِ مقصد ہمیش انت کہ مئے علاقہ ءِ توکا بوتگاں گور، گور سیر بوتگاں نا۔ جی ہو۔ گور سیر بوتگاں اور گامیش ءِ واسطہ گوشاں کہ گامیش گوشتا، ہمے گوشت گامیش را پجتا۔ جی ہو۔ تو اے درگت ءَ چی مقصد گپ ءِ، مردماں چی واسطہ گپ ءَ را جتا، مئے بلوچاں کوہنیناں چی واسطہ گپ ءَ را جتا؟ اے وجہ منی اندازہ اے واسطہ جتگ کہ گور کستے مالدار بوتا، زردار بوتا۔ ہاں۔ آئی ءَ ہمے زر ءِ و مال ءِ برداشت کت کتا۔ ہاں۔ و مرچی دور ءَ عام مردم ءَ زر بی، آ گڑا زر ءَ سگت نہ کن، وتی جند ءِ یعنی کہ اوقات ءَ بلی، او آ وترا مزن لیکی۔ ہاں۔ او گامیش ءِ مانا ہمے بوتا کہ گامیش بلائیں گوکی، آئی ءِ گوشت ءَ را سگتا گو، دگہ مسئلہ گوکی بی بی، آ گوک نو دسکنڈ کن، درنکی تچی انگو آنگو، اے واسطہ مسئلہ ما پدوری ءِ مسئلہ وتی طاقت ءَ وتی ءَ بڑھائیں، ہاں، وتی بڑھائیں۔ غرور بزاں غرور بی، گوک غرور بی، ہاں۔ مردمے بی بی، مسئلہ چا مسئلہ آ بی غرور بی۔ عام درست غرور نہ باں۔ جی ہاں۔ ہمے وڑا اے گپ ءِ منی اندازہ مانا ہمے بی۔ مال گورا سگتا۔ ہاں۔ کہ مال چو گور سک سیر بوتگا نا۔ سک سیر بوتگا، مغرور نہ بوتگا۔ ہاں، مئے علاقہ تہا یعنی۔ جو۔ سک سیر بوتگا گور۔ انگت تک سیر ءَ، وہ آ علاقہ تو۔ صحیح۔ وہ زمانہ گپ، بلوچ گپ رات۔ جتا۔ جتا۔ او بلوچی اچ گپ جو نا۔ راست۔ کشتگاں۔ کشتگاں، آؤ۔ نو انو آپ دو نو بے کار نا، کشتگاں، اے کتگ۔ بالکل، بالکل، ہمیں وڑ۔ کشتگیں گپاں۔ ہمیں گوشت گامیش گپا، ہمیں گامیش۔ گامیش، چی گامیش ہمچو پزور بینا، آ جنگ و دعوی نہ کن۔ خاموشی گوں وتی وقت گوازین۔ یعنی آئی توکا غرور مان نبی، کمانڈ نیست۔ کمانڈ مان نبی، غرور مان نبی۔ آئی توکا برداشت زیادہ سک باز است۔ ہاں۔ جیسے کہ گورے وڑا برداشت ما بینا۔ صحیح، صحیح۔ یعنی بلے چاہے کہ دنیا گوشتی پرے ہمیشہ جسم سرا، جی۔ بلے یعنی تکبر و غرور اے اچیں گامیش تہا مان نیست ہیں۔ گوک تو گوجا مان گوک، گوک دتر جان، یا کہ تو چاچو دست کانٹو ہاں۔ ولی تو شیطانی من لازم غرور مان، شی تو مان نیچ۔ ہاں۔ ہم جو پزور بھی جا۔ ہاں، یک مردم گامیشی جتا۔ جاؤ، نہ اسی وقت، نہ اسی۔ تاریخ تو بھی مانے کہ گوکا جتے مردم لے۔ گامیش نیش۔ گامیش نہ جتا ہو۔ صحیح، زبردست، زبردست۔ گامیش غرور نبی، نبی نا۔ نبی جی آؤ۔ بلکہ دیما واسطہ بلوچ گوشاں کہ مال گورا پجتا، گوشت گامیشا۔ راست گوشاں۔ تو ایشی ءِ گپا چون، یعنی مئے دمگاں یا کہ دشت یا کہ تربت توکا آ ٹیما گور بوتا یا کہ ہمے ایشی دنیا گپ ءِ مقصد ءَ تو سرپد ئے زانے دیما واسطہ؟ ایشی ءِ گپ ءِ مقصد ہمیش انت کہ یک مردمے انو مال بہ بی نا۔ جی ہاؤ۔ مال بی، باز مال بی، درائیں مردم یا حساب نا، 10 5 لکھ ءِ حساب نا۔ حساب نا، جی ہاؤ۔ او انچیں مردم ہستیں کہ آئی مال بی آ پورا و بلوچ ءَ پراں سرو۔ پراں سرو ہمیش کہ ہچ پجی نیاری۔ کس پجی نیاری۔ ایشیا بہ میڑ گوں، آئیا بہ میڑ گوں، درستا بہ میڑ گوں۔ جی ہاؤ۔ ایشی مال است نا۔ مال است۔ ایشی مال است۔ آ گور ایں، آ گوک ایں، گوک ایں۔ گامیش ایں۔ جی ہاں۔ گامیش ءَ ہر اندازہ گوشت بلڈی، گوشت پہ بی بی، او دومی وتی مٹا، دومی وتی ہمراہ ہچ نہ ملی تو۔ اچھا، نہ ملی گو، ہاں۔ یکے گور ءَ ہرچ وڑیں مالے بی بی، گور چماں چیز نہ کن، دومی گنا شاری۔ ہاں۔ چین واسطہ گوشاں کہ گوشت گامیشا پجتا گو مال گورا۔ ہاں، صحیح سر، سلامت بات ئے یار ودا۔ کہ گورانی کرا مال دولت و مختلفیں کاروباری مالک اور سوچ ءِ مالک بوتگاں۔ چونکہ مئے ہم علاقہ ءَ تربت ءَ ما بچاریں یا کہ گوادر ءَ خدابخش حلوائی، پرانا حلوائی ءِ کہ اے گلی ایں، ادا گورانی یک مزنیں کساسے ءَ دکان بوتگاں۔ بلے مئے نیمگ ءَ گوراں چیزے انچیں پٹ ءُ پول کتہ، آثار قدیمہ آنی کرا یک علم ءُ فنونے بوتہ کہ ہرچ وقت ءَ آ شتگاں کوہاں، گڑا چارتگی کورکیں کوہ، ہما کوہ کہ کورکیں بلائیں سنگے مان نے، بلکیں ہاکیں، آہانی توکا ہم مختلفیں یعنی سہر، او آہانی توکا تانبا، لوہا، او آہانی توکا مروارد، او آہانی توکا تئی کرا مندری کہ سبز بوتا، آہاں چہ کوہاں شوہاز کتا۔ آہانی مستریں شوہاز کنگے ٹیم کہ اور بوتگاں، اورانی ٹیما آہاں کورکیں کوہ درگیتکگاں، اور ہما کورکیں کوہ جو کہ ہما ہاک کہ آپے توکا یا کہ نزیکا بوتگاں، آہانا چانی نمائیں چیزے گون بوتا کہ آئی توکا ہما سہرے ذرات بچتگاں اور باقی چیز آپ بوتگاں۔ آہاں چونکہ اے وڑیں کورکیں چیز دیستا، ما شمارا انچو پیش دارگا ہاں، اے کورکیں کوہے، اے وڑیں کہ سہریں ذرات آئی محسوس کتگاں، ایشانا زرتا اے وڑ چانی کتا اور چانی کنگا چہ بعد اے آپے توکا چو ما کتگاں، چو چو ایشانا چانی کتا اور اے سبرے ہاک در کتگاں۔ آخری ءَ گونڈیں کہ ذرات بچتگاں، آ سہر ءِ یعنی شکلا بوتگاں۔ باز ٹیم ءَ آہاں کوہ ءِ توکا سنگ ءِ شکلا ہم سہر ملتا اور باز ٹیم ءَ ہمے کورکیں کوہانی توکا آہانا چلہ ءِ یا مندریک ءِ لال و آہانی توکا آہانی سبز تو آہاں ہمے کوہاں چہ درگیتکگاں۔ گوراں مختلفیں مردماناں کار بستہ اور آہانا مزدوری داتا۔ انچو کہ ما بچاریں، اے سنگ سک سہر ایں۔ تو آ اگاں بوتیناں گور، تو آہاں اے آثار قدیمہ اے کوہ توکا لازم یک علمے درگیتکگا کہ ایشی توکا یک چیزے لازم موجود ایں۔ انچو کہ ما شما سرپد ایں کہ بلوچستان ءِ ہرچ کنڈ و دمگ، ہرچ کوہ و گیابان کہ آئی مالا مالاں، انچو کہ ما گرک ءِ کوہاں بچاریں، اے ہم ہچ جاگہ چہ کم نیاں۔ چونکہ ادا یک کوہ یک باسیلے کتا، ما ہمے باسیل ءِ پائدہ چست کنگ ءِ واسطہ ما گلیں راج ءَ را کوہنیں دور ءِ یک قصہ ءَ کمو نویس کت۔ لازم نہیں کہ مئے گپ الم ءَ سرجم بہ بی، لیکن پٹ و پول ءِ کمے آسراتی مارا رستگ ات کہ گورانی اے ہم یک آثار قدیمہ ءِ پٹ و پولے بوتگ کہ کورکیں کوہاں چہ آہاں سہر اور مختلفیں دھات درگیتکا اور وتی کاروبار ءِ توکا شامل کتا۔ گور صرف اور صرف سہرے گا نہ، بلکہ آہاں ادا ورد و وراکی سامان ہم آورتا اور ادا چی دومی جاگہ، اے ملکا چی دومی ملکا چی مردمانا کار و اودا روزگار ءِ ہاترا آہانی کرا لانچ و یا در بوتا ہم مردمانا برتا۔ و آہانی پوریں مطلب خطہ ءَ آ ٹائم ءَ کہ کمیونیکیشن ءِ دور نہ بوتا، آہاں اے وڑیں زیور کہ جمع کتگاں، چو کراچی وڑیں جاگہ ءَ برتگاں، آ پدا وردنی سامان آورتا ادا چہ۔ ادا مردمانا وقتی کہ ریسرچ کتا درگیتکا، آہانا وردنی سامان داتا۔ وقتاں ہمے وڑیں آثار قدیمہ کہ چیز رستگاں مردمانا، آہاں پدا وردنی سامان دیما داتگاں۔ گوراں ہمے مال و مڈی وتی کرا ایر کتگاں و آہانی کرا سک باز مال و مڈی بوتا، پرچا کہ خوراک ءِ نسبتا سہر و باقی چیزانی قیمت زیادہ بوتا۔ منت واراں واجہ شمئے۔ اچھا گلیں راج، ما اتکاں اے درگتا شمارا اے دمگ پیش داشت، اے کہ ہما ٹائم ءَ اے واقعہ بوتگاں یا کہ کار بوتگاں، مئے بلوچ و گوراں کتگاں، شمارا اے جاگہ پیش داشت۔ مئے مرچیگیں ولاگ شمارا چون لگت؟ الم وتی کمنٹساں بدیئے۔ کسے نوکیں اتکا مئے چینل سرا اے پوریں ولاگ چارتا تو آئی اگر لگتا گڑا سبسکرائب بکن، لائک بکن، کمنٹس بکن۔ شما وتی خیالداریا، وتی ہمسایگانی خیالداریا بدارے، شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔